وطندارای عزیز، بینندای گل، سلام علیکم. امیدواریم که جور و صحتمند باشید. از یک چیز که ما امی هفته‌های آخر یک سر د آشپزخانه، امیدوارم این فیلم ها باید خسته کن تمام نشنه. امروز آقا مهدی احمدی دوستم که موشه، قد ناتالیا و جان مهمانی از ما استه و امروز تصمیم درم که یک چیز دیگه جور کنم بلدشی و اینیال گوشت مرغ گرفتم، ده ایج ماندم ده آوچه، بیشتش نشو بدیم. اینی گوشت مرغ استه و ای کوفته تازه استه که از دکان آوردم. اینای تا آخر برنامه باشیم، ببینیم که نتیجه دیگ چه رقمی میشه. دیگه آقا مهدیم که منتظر استه، منتظر نان. انا خود آقا مهدیم هم اینجا دیگه الی تو. سلام سلام دوستای عزیز، ما که صبح نان خوردم، نان چاشت نخوردم، اینا ساعت 2-3 بجه است، نی زود زود کو. دیگه دوستای عزیز، ما اینی گوشت مرغ استه، الان کامرا کم نزدیک کو. تو کم صحیح فیلم بردار باشه دیگه. صاف صفا. دیگه دوستای عزیز، اینی گوشت مرغ استه، ما گوشت مرغ می‌گیرم قشنگ دوستای عزیز، اینی پوستایش را جدا مونم. یعنی یک پوستایش جدا مونم گوشت مرغ را و در ضمن ازی امو حالا لخشندوک است، پوست ازی بدمزه. دیسکش کو. وا والله. نه، دیسکش ده این نمشه. جوراب دیسکو. باز اینی گوشت مرغ ما پوستاش بردم که سه پختاش نه. الان در واقع یک بین داشت بلی میدی قد پوستاش بلی خوب شه. آره. چی پرنم دیگه از صبح؟ چرا کمایه؟ ما دیگه فکر تو نموسته که والله ما در افغانستان دیگه کنم، نه؟ خو اینال مثلا روپی چند ده، در تاریخ 22 ده، نه؟ آره. خیلی کو در ما، خیلی ما نشون چند ده خو؟ ما تو نشان بگیم. این 4000 تومن مانده، نه؟ خیلی چند ده ترمه. لنز بخر، 2000، 3000 چی تو، او دو، در 3 روز. اینا در روز پنجم کم صفر نشد، دیلم نارامه دیگه. صفر شد، از این چیز من دیگه. آرام شد. ها، داد که بود، چیم دا اینو میگیم، لالا، ای نه. یعنی حساب نه. نه، زیاد مصرف نیست. نه، مقصد، حالا در افغانستان بعد هیچ بود، مرغ هم بود، خیلی خیلی زیاد بود، چیز شده، آرگوزه تو نجوم می‌آمد. نه، بعد اینجا بعدیش اینجا یک دفعه ما یک اونجا در امو روز که می‌آمد، امو روز که مصرف می‌کردم، صبح دیگه بازم می‌آمد. اینجا که خیلی یک روز ما نمیشه. برکت رفت. او هر روز می‌آمد، روز 2000 هم کار کرد، روز 15000 هم کار کرد، روز 5000. او آدم مصرف کنه، هیچ خلاص نشد. های، های. لیکن او شیرین. باز اون نفرم دید آشپزخانه شیشته کی نان پخته میشه. کچالو می‌گیرم دوستا عزیز، خب پوست مون. بلکه گوشت چی؟ دوستا، سعی چی خلاص نه. اوه، این کچالو اصلا پوستم نیاز نیه. والله پوستم در واقع لازم نداره، اگر خوب سعی بوشی نه. آره. باز اینا کس ششته از دکان که می‌خری. آفرین، ناتالیا میگه لازم نیه که آدم پوست کنه، قرار. در واقع دیگه کچالو که پوست نکنی، لا خوشمزه تر میه. اشته دو دونش پوست کن، دیگهش پوست نکنی. چطور سالا؟ باز اگه خواست پوست کنی، وقت پختش هم آدم می‌تونه پوست کنه، نه؟ باز این خیلی خوشمزه میه. باز اینجا کس دوستا دید نفهم، دو رقم، سه رقم کچالو داده دکان سودا میشه. رقم رقم کچالو سرخ هسته، کچالوی شیرینه یک رقمش، نه؟ آره. باز کچالوی افریقایی باز فرق مونه. خورده کچالوی افریقایی را؟ نه، او چی خانم؟ او کم دیگه رقم مزه شی. افریقا هسته او. این ده اینجا مایه، ها؟ همینجا مایه، آره. امی خوب سه چیز نه؟ خوب سه آرد کیلو چند؟ آه، اون را. لگ ده نزدیک چنده؟ 3000. خوب شه بخدا دیگه. ما در سرای خانه خیلی خوبیم. خب، باشه، کیک میگه، والله، واقعا. واقعا هر چیز در دو جای برم که خوش می‌آید دیگه می‌خوام میرم به خانه. ما یک هستم که توجه بیشتر، توجه در خانه زیاد دارم. فهمیدی؟ نام خدا. امسال افغانستان ماری؟ فقط امی کرونا خلاص شونه، اولین پرواز، اولین نفر دیگه چینم، حرکت نم. کابل ماری؟ آره دیگه. باش، چه چی معلوم، امسال فکر نکنم، امسال وضعیت خراب کرد دیگه. راستی؟ امسال دیگه. امسال باش فکر نکنم جای بگیره، اونجا باشه تو قرنطینه کنه جوری. اونجی که برم ما خودم می‌تونم، خودم یک 10، 12 روز این دور دور نمورم. یا خانه میشی. آفرین. در 10، 12 روز فهمیدم 100%. که گرفت پیش فامیل بیره؟ نه، خانه جدایی دریم. ها؟ آره. بخی دور از آقی دوره. پایا میره یخ کم، برو میره خود. برو، جوراب بسته. جوراب، جوراب. جوراب نه، او بر دیگه که گرم است. این دمام بر سعی کن ببینم. چلو می‌گیرد از قول چی خوار کس در رقم از خود خونه. یا بهش سعی کنم یک سایه دیگ باید که واسه یک دیگ تیز تیز کنم دوستای عزیز که جشنه. مهمانا گشنه شنه که در مابین نیم ساعت جور شنه. باز در بریزی میگم کم مساله شیرمالی، مساله گرفته، خیلی کم بهش، یعنی مرچ اونم دیگه زیاد تلخ نشنه و نمک شونم. و مرچ سیاه شونم. گشنیز شونم. دوای دیگ شونم. میگرم خوب ایتا گرد نم دوستا عزیز. آه، چی بوی میده به خدا. ایرا اینج میگرم ملوم، یا اینج میچینم. این رقم پیدا ولی احتیاط کن، امروز زده من. سعی کن این ناخون زد. تو بدل بشم اصلا. ناخون زد. ناتالیا از این صد صد گفتن یک روز گفتن نتونستی. می‌دونه این رقم می‌خوام. خب. یعنی رقم ده دوستا عزیز. بس. بس؟ آره. یادم هست. ناتالیا رو ثابت ننی؟ خب ما دیگه ناتالیا زیاد بگیم نمی‌کنم. خب. اونو چی شد؟ خلاص. But it's time to let it go. You are my only, you got my baby, girl, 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 girl. Come back, be with me, come to me again. Come on, baby, let it go. Make me fine again. Love is you. اینا گلای خود می‌شدم. ماست. بیا قرار. بخور سعی که چی رقمی مزه میده. عالیه. حالا ایناش کم خراب شد، کچالو مچالوش زیاد سوخته بود دیگه. اون خوب خوب بزن دیگه. راستی؟ خوب تک تک نه؟ Ja. خب. نه. تشکر آقای امینی، واقعا خوشمزه جور ده. خیلی خوشمزه، تشکر یک جهان. خب دوستای عزیز، دیگه مزاحم زیاد نمیشیم و تشکر می‌کنم از آقای امینی بابت مهمان نوازیشی. دیگه واقعا چیزای خوشمزه جور کرد. خوش خوشحال باشین دیگه، خدا حافظ. تشکر وطندارای گل، خداحافظ.